John Beaver, gevrek kripton bışkını, seri bist şaşa, güney. Hun zende gırt iman, vakti kuva ev sernivisar xoend. Ali ki putperestiye ciheye, dereqa kijana da mehlayı xeber nedaye. Uvi Ali meriv dikare vi cürreyi nav bike. Güney. Em nikarın vi yeki hasab hilnedin. Eger em dixazin bi temami gevrek kripton bişkinin. Çimki ev dikare ji her tişti zedetir ısa bibe. Kum meriv nikar be vi bibine. Werin em bi metalokeki va despekin. Rojeke meriveki gote isa. Ku vi çiqasi baş biya. Ku nava patşatiya xade da biçuya şaye. İsa ji vi gotina vi merivi encem did. U rastike gring ayan kir. Meriveki şayike giren hazır kir. U gellek meriv teklif kirin. Gava vaxte şaye pera gihişt. Evi xulami xo şand ku hamu teklif kirya ra beje. Her tışt idi hazır e. Kerem kin verin. Le her yeki despekin mani gird. Luka seri 4'da xebera 16 hatani 18'da. Fikra vi metalokiye gring ewe ku wana mani raber kirin. Gelu hun rastî tiştê ishatin e. Hun hîvî ji kesekî dikin tiştekî dixazin ku ew alî we bike. Wê êvariye tiştekî girîng bike. Xebateke teslîmkirî yan jî tiştekî mayîn û çawa caba yanî bersiva wê yekê. Ew manyet zayîf raber dike. Ew yek çi dide kifşê? Bi rastî gotî gilî derheqa wê yekê dane. Vekî bernamed wana daha giringin, ne ku hivîkirina we, bi texmîn ew dibêjin, karet min daha giringin bona min, ne ku yete. Bi gotinet îsa, wî merivî, kivav, hotdog, yan jî çîps ne dida ber we. Ew şayîke mezin bû, û qewmandineke giring bû, ewî ew yek teşkil kiribû, bona ku yet ji aliyê wî da teklîfkirî bihatana da'a kirinê. Teglif neme hatıbune hazır kırını, mor kırını, uvan ra hatıbune şandını, yeko ve bıxastana tevi şahı buna. Lehamu ya bı, mani gırtını bersif yani cabdan. Ye peşin vi ra got, min xoara art kırıye, ez asayi gere ki, herin bibinim, ez hivi jitte dikim, min bıbaxşine. Luka, seri 4'da, xebere 18'da. Ez pırsake giring bidim. Gelo çuyina dittinna art gune befitya, yani beguman. Na, eger ısaye, pırzgirekit min weheben. Çimki nava jiyana meda, ısa qevmiye, vaxte ku min art kiriye. Fakat, vaxte ku kirina art daha giringe, ne ku xebera xudan, ev guneye. Gune, ku ne guneye. Gune nine. Daha rast, ev putperesti. Yanji gevri kriptone. Em le binerin ku ye mayin çi got. U ye duda got. Min penç cot ga kirye. Ez diçim ku wan bicirbinim. Ez zivici te dikim. Min bibaxşine. Luka seri 4'da xebera 19'da. Careke mayin gelo kirina ga. Yanji bigili ki mayin goti. Bona xebate kirina dem u dezga gune. Befitya. Yani be guman, na. Nava jiyana meda, min buna xebata xoy gelek tişt kirine. Fakat, vaxte ku kirina tişteki daha giringe, ne ku xebera xudan, wi çaxi ew gune. Demek, careke mayin bejin, ew yek gune, yeko gune nine. Le daha raste, ew yek putperesti, yan ji kevri kriptone. Werin em gudariya teklif kiri dawi bikin. U ye mayin jî got, ez zewicî me, lema nikarim bim. Luka serê 4'da xebera 20. Îznê bidin cara dawî pirskim. Gelo zewac gune ye? Eger ısa ye, gelek mêr nava wan da ısa jî ez wê rastî pirsgirekê bin. Befitya, yanî beguman, ew ye guneh nîne. Feqet wextê ku zewac daha giringe, ne ku xebera xudan, ew yek guneye. Careke mayin ew yek guneye. Yeku ne guneye. Daha rast
او پودپرستیه یان جی کوری کریپتونه. از دفکرم وکی فکره وی گوتنه فهمداریه. وقتی که ام شخصه کی یان جی تشته کی یان جی شخلکاری کی دها گرینگ حساب دکن نکو خبر خواده. او چکو گنه نینه دبه گنه. کوری منی کریپتون اشکره بو. چاواکو من ایدی گوت. از بنگی لسر ایسا مسی بوم وقتی که لی اونیورسیتی تا یعنی زانکو یا پردیای خوندکارید کورسا دودا بوم سال 1981 لجی جینا خوندکارید خورد من او چاوا خودان قبول کرد هندوا ویدا از با آگر و تجی بوم پشتی چند ماها سیزون فوتبولا امریکی دست بی بوم از ایدی کورس سیسیا دا بوم او چاوا خوندکار همو بلیتت لیستکی کما مه لجم من بوم ناو هر دو سال درباز بوی دا من تو لیستکی برنه دا بوم فقط ویچاخی از بی ایسا اصا هجمکار بوم وکی من وعده لیستکیت فوتبول بونا لکولینکرنا انجیل دا خباته لجه جیینا خورتا عدل بو چمکی همو کس تچونه لیستکا وی چاخی مجاله که باش بو بونا که من وعده دعا کرنه درباز بکره وعده تاوی خواده درباز کری دها لذت بو نک فوتبول امریکی تو کسی مرا نگوت بو تو گرکی هری لیستکیت فوتبول امریکی قد فکرم من راجی درباز نبو بو وکی چوینا تمشکرنا لیستکا شاشه براستی وقت سالا خواندن داوی از چوبوم گلک لیستکا پشتی سرهفده آنینا اونیورسیستیتا یعنی زانکویا پردی از جیگهاستی باجار شتاتا تخاسی دالاس بوم و پشتی چند ماها از لی جوینا خواه دربازی خبات بوم لکی داری از بوبوم اندام وی بسایا جوینا مزن او حکومدار جه چارسدی زیدتر خبات کارید مه بوم وی چاخی کما فوتبول یا گوفبویا یا باجار دالاسه ناو لیگا ملتی دا کما هر باش بوم از پیشگریه گوفبویا مزن نی بوم چمکی از لی میچیگان مزن بوبوم لی هر دوشم من قصید خبات کارید میه در حقا گوفبویا دا دبیستن وانا به ایموسیونالی لیستکا روشا یک شمی یعنی لعده گوتو بیش دکرن در حقا وان دا وعده لیستکی بالکش دا او بفتیا یعنی به گمان در حقا انجامید لیستکی بیش دا خبر دادن بسایا وی اکی لجم من حواسکاری پیش دهات که از لیستکیت گوفبویا تماشه بکم پیش ده من جه باشا لیستکی اولن یانجی یادو دا تماشه کر لمن خوش دهات که از تماشه بکم چمکی لیستکا وان گل اکی حواسکار بو وی اکی مجال ده من که من بکار بیا تاوی خبادکارت اوفیس ماین لیستک گوتو بیش بکرانا لی ناو وعده دا حواسکاریا من یا هنداو کووویا دا زیده بو و من لیستکیت وان به تمامی تمشه دکرن من دست بکر به دنگ بلند تلویزیون را خبردم جارنا شاد بوم لی جارنا جی لسر لیستکچیا من دکره قیرین به کتاسی گیش تا وی درجه وکی من تو لیستک اک برنه دادا یانجی تو باشه که لیستکا برنه دادا ده ناف برا سیزون دا جی من تاوی خبادکارید ماین دیسا درهقا سیزونا بسر دا گوتو بیش دکرن و من پیش دا دگود که لیستکیت بسر و چه جورهی درباز بونا از ایدی ببومه پشتگر اکی تام شابونا من گل اکی مزم بو وقتی که سیزونا لیستکی بسر دست بی بو هر یکشم پشتی قلخی از لز ده چومه ماله و من تلویزیون ده شخولان من قد کنج خوشی نه ده گوهارتن از تلویزیون نه ده قدیم نن هری وی اکی وکی کنجید من به فیصل بون از وان ده آزانی بوم و سربارا سر داشی حوجتی هبو که من آو لخوا بکرا
من نه دخواست قد دقیق لیستک جی بردم. وقتی که لیستک نوید بو نابرید دهات دانینه. از وی چاخی ده چوم ادا خواه و من کنجیل خواه دگاستن. اگر حوجتیا لیزای بونا آلیکاریا من هبیا جی اوی دکار بو درق اوی یکی دا بیر بکرا. دلال من گوفبوی دلیزن وقتی نابریا لیستک ما خارن دخار. یان جی پی لیستک را وقتی لیستک ما تجارا خارن ندخار. وی چاخی من در حق حسابت کما فوتبولیه سوسیولوژی دا زانه بو. من به گداری او لیکولین دکرن و هر دم از دفکریم که کوفبوی دکاربون دها باش بلیستانا. لجی خبات من ایدی همو خبردان در حق لیستک دا درباز دکرن. جوین دا همو مرف بلیتت کی جانیه بلاش هبون و من به حاضری که مزن همو تکلیف کردند بنا چینا استادیون او تماشاگر نا لیستک قبول دکرند. من تجارا معنیت ضعیف بنا چینا رابر ندکرند. ورن ام در بازی سیزونا لیستکی بسری ببن. پیشیا دست به بنا لیستکا هنگ وعده پیش دا من دعا کر او او دعا بکفکر من گلکی ساده او نگرینگ بو. فقط من تخمین ندکر و کی او جیان من بده گوهارتنه. دعای من وی جوری بون. خدان از زیوی دکم دل من پاقش که. از دخازم بوناتا پیروز او بهرتی بم. اگر نو جیان من دا تشتگی اصا هیه کلت تا خوش نایه. یان جی جت تا گرینگ تره. وی یکی ایان که او عالی بکه که او دور بکه وی. سیزونا لیستکا نزیکی داوید بو. وعده کی کورت ما بو که لیستکت فیناله سر هفته بهاتانا. من لیستکه که قرار کر تمشه دکر که وی دجی یعنی مقابلی تیارت فیلادلفیای دلیستن که سر بکهتا وی تاوی لیستکت فیناله ببویا. لیه بنکهتا وی در بما اش تلویزیون ندقیتیام. از رونشتی نیبوم لیل بر اکرانا تلویزون سکنی بوم. بشا لیستک داوی بو و هیچ دقیقه ما بون که لیستک سر هفته بهاتا. کوفبوی به چار قلاوه بند دکتن. وقتی که کوموان بر ربریا لیستک چیت وانی به ناو او دنگ ایریش کرد. وقتی ایریشا از پاش دا او پیش داده چون او دهاتم. و وقتی که خراب دلیستن من دکره قیرین و به دل شاد بوم. وقتی که باش دلیستن داویا لیستکی یه نه ایان تی بیجی اکتیوی پیش دا آنین. نشکی و بی تو اشیرتی که روی خواده از شاندمه بر با دعا کرنه. اوی یکی به تمامی از تجی کرم. دعا بکه، دعا بکه، دعا بکه. او یه کورای دل من دا بار اکی گران بو او تخمین کران اکی گران بو. من زانه بو و اکی وی جورایی وی چاخی لازم بو وقتی که روح خواده دخواست که از باشقه بم او دعا بکم. من با دنگ بلند گود خدان حتانی داویا لیستک 8 دقیقه مانه. وقتی که لیستک سر هف دا بی از دعا کم. نن هری وی اکی او حال نسکنی او سست نبو. چند دقیقه جی درباز بون. من خواست که از سوکایی بستینم و من کره گازی خدان از 5 ساعتا دعا بکم. وقتی که لیستک سر هفته بی به تومری هلدای 6 دقیقه مانه. توپ لجم کوفبویا بو. از گمان بوم وکی نواوی لیستکا گرینگ دا او سر بکتانا. فقط او دفدانا بر با دعا کرنه سست نده بو. لی سر بارا سر دا دها قواد بو. من گمان بری تخمین کر. من نده خواست لیستک بهشتا و من به دنگ بلند گود خدان از حتانی داویا روژه دعا بکم. از تمامیا شویجی دعا بکم. اگر تو دخازی من حتانی داویا لیستک تمشه کر گوبوی سر کتن. لی چاوکو من سوز دابو خوده من تلویزیون تمراند از هلکشیام قاط دو دا
ل اودا خوی خباتی دری گرد و من چوک دا که دعا بکم. فقط او دفدانا بر با دعا کرن در باز ببو. بار دعا کرن ایدی تو نبو. تخمین کرن از سوک جی تو نبو. من تتش تخمین ندکر. من جرباند و تخمین کرن گرکم. باشه من جرباند دعا بکم. لی خبرت من حشک و مینانی هف بون. گلگ واده لازم نهاد که من فهم بکرا که چه ده قومی. من لیستکا فوتبولی جه هیوی کرن خواده گرینگتر حساب کر. از تابوم صفت من گیشت خالی چه و من کره آخین. خواده اگر کسک جمن بپرسیا نوا جیانا تیدا کیه ده گرینگ. خواده یان کوبوید دالاسه. من بی سکناندن بگوتا به فتیا یعنی به گمان خوده. فقط من همه هجا نشان دا که کی دها گرینگه. تو حوجه من بوی لی من لیستک دها گرینگ حساب کر. هیوی دکم من ببخشینه. من جارکی را دل خود دا بیست. کره من از جت قربانیا دوا کرنا پین صحت نخازم. از دخازم تو گره من دا بی. هر گوه که جینه پودپرستی وی جورهی دکاره نو هر گوه که جینه دا جی خواه بگره. قومانده تی بیرا من یا که نزی که وی وعدهی قومی کنگی او سرحاد یا پیشن قومی سبه که از حاضر دبوم که من خارنا خواه بگره دردانه که از حزدکم وی خارنه هر سبه بخوم. فقط وی روژه من دنگی خوده بهیست. از دخازم که تو جه دما تشته روژه بگری. تی بیرا من وکی من لخارنا خواه دنهری و من آقاس گل اکی دخواست او بخارا. من گوته خدان هفتیا تی از سه روژه روژه بگرم. او جی معنی که سسته بونا گره نکرنا هیوی کرنا وی خواده نشانی من دا وکی خارن بونا من پوت بو. من مجالت گرام باهای بنا خبردانا تاوی خواده تی بردابون چمکی خواستنا من هنداو خارن ندا دها زده بو. نکو جاداندنا بر با حاضریا وی او خبر وی. هما وی جورایجی وقتی که از گلکی نوا لیستکا گولفی دا کور بوم وی چاخی روی پیروز گوت امن که از تشتید بنا لیستکا گولفی به تمامی پیشکشی سرویر اکی بکم. نوا جیانا وی دا گولف جی ششا دا نیبو. سال نیو اکی من گولف نلیست و پشتی وی اکی خدان دل لیستک چیکی گولفی پروفیسیانال دا دانی وکی او برووکا تشتید لیستکا گولفی پیشکشی من بکه. قیمت کی جانه دگیشت به هزار دولارا. من نزانه بو چه بکرا. چند مه پیش دا سرویر اکی گوته بو من وکی خواده کره بو دلی وی که اوی برووکا تشتید گولفه پیشکشی من بکرا. از براستی تاوی هف بوم. وقتی که او چو او از تن امام من جه خودان پرسی از وی برووکه چه بکم؟ گولفه بلیزه من دلی خواده بیهیست. لسال نیوی اکی پیش دا تا تمید دامن که از وی همو تشتی پیشکش بکم. من بیهیست که خواده چاوا گوت امن بونا تا گولف ایدی جه ششا دا نینه. او بویه مجالا حسابونه او درباز کرنا وعده خوش. پیوی اکی را او حتان روژا ایروین از گولف دلیزم. خواده به جور اکی باش او لیستک دا خباته که حسابونه بده من. او یک اساجی بو دکه که بونا ریبر کرنا مروید اندابویه بروا خلاص بونه اساجی بونا حلقیتی تاوی کرد من. ریبرید جوینه ماین او هوال کارید قل خامه. براستی نوا دوراند چمپیوناتا گولفیه بسرناوه فینجانا منسجره بسایا لیستکا گولفیه تاوی هوالید خواه او هوال کارت خواه بونا پروژایت مزگنی داریه منسجر انترنشنلی برف کرنید پرایه باهی 5 میلیون دلار استندیه. اگر از به تمامی جه گولفی پاش دا بسکنیاما
حتانی داویا جیانا خواه تشتی اصا وی نه قومیا. گولف ایدی بونا من گوری کریپتون نیبو. اوه بوی جورایی ام دکارن وی گنهی بکن یکو گنه نینه. او دکاره ناو همو گووکیت جیانا مدا ناو خباته قلخه سپورته هلقیتیاد دا درباس کرن وعده خوش داشی جی خواه ببینه. خواده دخوازه که ام جوه جینه لذت ببینن. براستی پاولوس شاندی تشتکی عجب دبیجه. خواده یکو هر تشتی به مردانی او بی سکناندن ددمه که ام مراز پی بکن. تیموتیو یکی سر ششا خبر هفته ترجمهتیا Amplified Classic. او دخوازه که ام همو دعایت باش ببینن. ید که اوی دانمه. او دخوازه که ام مراز پی بکن. او تنی هیوی دکه که ناو ناونیشا پرسید میا گرینگ دا جی اولن دا به. چجی دده کفشی وکی او خواستن دوی گرک ناو همو حالی دا لحمو جی هر جار جی اولن دا بن. تو معنی که سست او اصا جی یا هیمدار گرک تو نبه. شیوا مزن تی برندن. ام داویا متلوکا ایسا بخونن. ما دره قوان هر سی مروا دا خوند. یکو تگلیف کری بون. لیوانا معنی جوره جوره رابر کرن. او او خلام وگریه هات. اف همو آخای خوارا گلی کرن. هنگی آخا هرس کد. خلام خوارا گود. زو هر میدان او کچید باجر. فقیرا، قوپا، سقتا، او کورا توب بکه بینه ور. پر خلام گوته. آخای من، تا چاو امر کر من اصا جی کر لدیسا جی هیه او آخه خلام را گود در که و سر ره او در با زوری لهر کسی بکه بینه ور که مالا من تجیبه از ورا دبیجم که جو وان مروید تگلیف کری تو که جو شایا من ویتشتکی تام نکه. لوقا سر چارده خبر بیستیکی حتانی بیستچارا بی شکبری اف سرحاتی درهقا شیوا شایا برخ دایه. یا که باف خواده وی داویا دمید بونا کوری خواه تشکیل بکه او ام هموژی تگریف کرینه. فقط نوا وی سرپیهاتی دا پرینسیپک هیه یا که درهقا دمان نها دانه. وقتی که خواده گازی مدکه بونا بر بتشته که یا که کارید مه هر روژه یانجی خواستنید مه ده تربینه. اصای تشتکی هی مزن هیه که اوی بونامه حاضر کریه. او یک چاوا راستی هاتن نا خوادیتی تی ناف کرنه یا که وی به شیوا مزن سر هفده بی او وقتی وی شایه امی خبر اوی سر وقتی حاضری داینا شورا قواتا او گلک دعاید وی ید باشقه بستینن کی جانا تنی او دکاره بده. وقتی لیستکا کوف بوید دالاسه اوی بونا من تشتک حاضر کربو. روشه که از بزانبم که او یک چه بو. از گمانم وکی اوی لسه ری یکی یانجی نوا تشتا دا کسک دید. یکو او دعاستند کی جان بونا من تیرا حاطبو دیتنه من او یک بردا. از روی وی یکی دا لسر خواه کنکاری تخمین ناکم چمکی من جی وی باخشاندن هیوی کریه او راما وی گلکی مزنه. فقط از جه شاشیت خواه کری هیم بومه. از ایدی نخازم روی کوری کریپتون دا وی تشتی بردم چکو اوی بونا من حاضر کریه. وقتی که ام تگلیف کرند وی جورایی بونا قبول کرن خبر خواده یانجی سر وقتیا وی دستینن او همو معنی داتینن آلی که وی چاخی ام قوات دستینن بزانبن وکی کوری کریپتون متن ضعیف دکه. تلبخت را یعنی مخابن هنگ مرف دیسا معنی رابر دکن. او دیسا جی اولن نادنوی او دقومه که او شیوا مزن بردن. از گمانم وکیوی اصا نیبه چمکی لمالاوی جی هیه او ام حموژی تگلیف کرینه. وی دعای سر دا دعا بکن یکو من گلک سال پیش دا کر.
Bavo, ez bin navê Xudanê xwe Îsa Mesîhî vî dikim. Dilê min paqij bike. Ez dixwazim bona te pîroz û bihurtî bim. Isa be, ku eger nava jiyana min da tiştekî isa heye, çiko li te xweş nayê. Yan jî ji te girîngtir e. Eyan ke û alî bike ku ew yek dûr bikeve. Ez naxwazim tu şayîkê te berdim. Gava praktîk. Ez gumanım ve ki ev duayı li davya ve seri kitibi ve dua kır. Eger ve ev yekir, nava roj, hafte u mehet peyra, xade nava jiyana ve da bişkule. Buna ku ve daha neziki xade bike. U nava vi vadeyi da ve wan tışta ayanke. Yeku ve jivi dur xaydike. Bi cüri aktiv naha tevi ve yeki bin. Hivî ji xwedê bikin ku ew were derheqa her tiştekî nava jiyana we de xeber de. Yê ku buna cabnedayîna xeberê di wî bûye manî. Xwe afûkirin, wan tişta binvîse, kîjana ew li we eyan dike. Û çend deqa başqe bikin, bo ku buna wan dua bikin.